السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ ولو رحمناهم وكشفنا ما بهم من ضر للجوا في طغيانهم يعمهون۔ ولقد أخذناهم بالعذاب فما استكانوا لربهم وما يتضرعون۔ حتى إذا فتحنا عليهم بابا ذا عذاب شديد إذا هم فيه مبلسون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ راج ءِ زہم جنیں بچ ءُ شیر پہازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ ما شما دیست کہ وإن الذين لا يؤمنون بالآخرة عن الصراط لناكبون۔ سبحان اللہ۔ اللہ رب العزت ءِ فضل ءُ مہربانی ءَ ہر بر ہمے کوشش کرتا کہ اے چہ اللہ ءِ گرفت ءَ برکنت ءُ امان ببن ءُ ہر برا اے مشرک ءُ منکرانی چہ ماضی ءَ چہ ہنو جہد ہمیش کہ عذابی ءِ لوپی ءِ تہا بکپنت ءُ غرق ببنت ءُ برونت۔ ولو رحمناهم، عذاب و کیت آیانی سرا، بلے فرمان کہ اگر ما آیانی سرا رحم بکناں، وكشفنا ما بهم من ضر، ءُ آ مشکل ءُ مصیبتی ءِ تہا کہ کپنت، آ مصیبت ءَ چہ آیانی سرا دور بکناں، للجوا في طغيانهم يعمهون، گڑا آ وتی ہما نافرمانی ءِ تہا کہ چہ پیم سرگردان ءُ چکرگ ءُ حیران ءُ پریشان ءَ، ہمائی تہا پشت کپنت ءُ ابدمان بنت۔ اے نہ کہ پدا وتی راہ ءَ بدل کن۔ نہ۔ للجوا في طغيانهم يعمهون۔ یعنی ہما سرکشی ءُ مان نیارگی کہ تہا ہستاں، آئی تہا برقرار۔ طغیان یعنی مان نیارگ، بغاوت۔ اللہ، یعمہون، یعنی حیران ہم ہستاں، باریں شریں، باریں خرابیں، باریں چون بی، بلے ہمے حیرانی ءِ تہا سرش تاں بدر ءَ کپت۔ بدر ءِ بدیں حالت روچ اش سرا گوستاں، بلے پدا ہم خندق ءُ ایدگہ آدگہ تمام غزو، بغیر جنگ احد ءَ کہ کمکے دپ شیرکیں کنگ بوت مشرکین مکہ ءُ کافرانی، دگہ ہچ جاہے چشیں نہ بوتگ کہ آیانا فائدہ برسی۔ بلے پدا ہم للجوا في طغيانهم يعمهون۔ ولقد أخذناهم بالعذاب، اللہ فرمان کہ ما اشانا گپتا، وتی عذاب دیم داتا اشانی سرا، بلے فما استكانوا لربهم، اشان وتی رب گورا عاجزی پیش نہ داشت۔ پرواہ نے چے بی، اے سیلاب و کایاں، اے زلزلہ کایاں، اے وبا کایاں، اے تباہیاں کہ گون انتش پیغام پہ شما۔ فما استكانوا لربهم، ضعیف و عاجز نہ بوتنت وتی رب ءِ واسطہ دربارا و نہ لگتنت پہ زار و فریادی کہ اللہ مارا ببخش، مئے کمی و کوتاہی معاف کن۔ نوں کہ اے حالش بو، حتى إذا فتحنا عليهم بابا ذا عذاب شديد، اے کسانکیں تنبیہ وقتی کہ ایشانی کارا نیاتن، گڑا ما بلاہیں عذابی در پچ کو پر۔ چہ کرا سیلاب، چہ کرا زلزلہ، چہ کرا بیماری، چہ کرا ڈکار، چہ کرا چیز۔ ہما دمانا پر رچان بوت و ایر رچان بوت و شتا۔ نوں کہ چہ تمام دراں گندن کہ نوں ہچی پش نہ کپت، إذا هم فيه مبلسون۔ نوں تو گندے کہ نوں یک دم ناامید کہ نوں دگہ برترگی نی، نوں دگہ بغیر تباہی دگہ ہچ چیزے نیست۔ گڑا تباہی قبول کن تو۔ حالانکہ پر آیاں فرصت ہستا۔ وقتی کہ رسول آیانا پیغام داتت، وقتی کہ کلہ و پیغام آتت آیانی کرا، بایدیں کہ آیاں وتی راہ بدل بکرتیں، بلے نہ۔ للجوا فی طغیانہم یعمہون۔ ما نیارگ و کفر و شرک سرگردانی تہا کہ ہست اتاں، ہمائی تہا وترش داشت۔ اللہ گورا بر نہ ترت۔ نوں کہ زنڈیں عذابے آہت و چتر پتا کرتن، فاذا هم فیہ مبلسون، اذا هم فیہ مبلسون۔ گڑا تو گندے کہ ہما عذاب تہا کپت و ناامید بوتن کہ نوں زاناں ہچ خیری نوں پہ ما نئیت۔ نوں راہ و درے پہ ما پچ نبیت۔ نوں ہرچی بوت بوت۔ نوں ابو جہل و ابو لہب و اے پیمانی نام، فرعون و فرعونیانی نام، اے پیمانی نام چہ تاکاں درگ و دور دیگ و گار کنگ بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔